السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گڑا انچو منی دوستاں، یک شرکی مردم قربانی دئیگ، قربانی کشگ یک عبادتے۔ اللہ تبارک و تعالی فرمائے، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين، لا شريك له، وبذلك أمرت وأنا أول المسلمين۔ اللہ تبارک و تعالی گوشگے، بگو منی نماز و منی قربانی دئیگ یکیں اللہ تبارک و تعالی واسطہ ایں۔ من قربانی کشاں یکیں اللہ تبارک و تعالی واسطہ، کسی گوں شرک نہ کناں۔ و اللہ تبارک مئے مشکل زانے چی منی دوستاں، ما قرآن وانی بلے آئی معنی نزانیں۔ ما نزانیں قرآن معنی چیاں۔ ما ڈنا دیر مرویں، قرآن وتی بوانیں۔ قرآن بچہ مئے چی گوشگیں، نبی صلی اللہ علیہ وسلم سنت چی گوشگیں۔ ما وانی بازیں مردم بلے قرآن معنی ما نزانیں۔ اللہ تبارک و تعالی فرمائنی، إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر۔ اللہ تبارک و تعالی گوشتی، وتی رب واسطہ نماز بکن، انچو کہ تی نماز اللہ واسطہ، تئی قربانی بھی یکیں اللہ تبارک و تعالی واسطہ بھی، آئی گوں شرک مکن۔ کسی واسطہ مکش بغیر اللہ تبارک و تعالی واسطہ، بغیر اللہ نام کسی واسطہ مکش۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے، لعن اللہ من ذبح لغیر اللہ۔ گوشتے، آ مردم کہ قربانی داں بغیر اللہ تبارک و تعالی واسطہ، آ اللہ لعنت کتا۔ اللہ لعنت کتا، بزاں گلینتگی وتی رحمتان چی۔ منی دوستاں، بازیں مردم کشگیں بغیر اللہ واسطہ تبارک و تعالی گے انا کشگیں۔ مثال لوٹے، باز مردم نہ روتی گوشتی ما اے گورانڈے، اے اگاں پسی، اے چی ما برانی فلان زیارت سرا کشانی، اے بزاں تو زیارت واجہ واسطہ کشتا، اے یک مزنیں شرکے۔ تو دین اسلام خارج بئے وہدے اے ڈولا کنے۔ باز مردم پیسرا خاصا مئے ملکاں بیتا انچو لوگی بندگی بیتگے، انچو چری برتگن چی کتگے۔ ہاں، پسی آرتگی کشتگی نام دا کہ ہونا من ریچاں۔ صحیح ہے کہ نا؟ اے منی دوستاں یک شرکے۔ چی واسطہ اے پسا کشنتے؟ وہدے کہ لوگی بندی گوشتے تاکہ جن منا ہچ مکنا، تاکہ جن منا تکلیف مکنا، صحیح ہے کہ انا؟ اے منی دوستاں بزاں یک شرکے، اے جائز نہیں۔ تو بزاں جنانی عبادت کنگے، تو جنانی واسطہ قربانی دے گئے۔ اے نبی صلی اللہ علیہ وسلم لعنت کتگا مردم کہ اے ڈولا کننتے۔ اے درو منی دوستاں گڑا جائز نہ۔ قربانی اگر تو کشگی ہے، یکیں اللہ تبارک و تعالی واسطہ بکش۔ ترے باز مردم گوشی، اگاں مردم کاینت منی لوگا، من لوٹے دعوت بدیاں، پسے بکشاں، گڑا جائز ہے؟ اگاں نہ، گوشی اے چیز جائز ہے۔ اے چیز جائز ہے، مردم پسا کشی، مردمان دعوت دے واسطہ، اے وہ شریں چیز ہے۔ مردم وتی مہمان عزت بکا، مئے دین اسلام اے چیز مارا گوشتا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه۔ گوشتا آ کہ ایمان آرتا اللہ سرا و قیامت سرا، آ وتی مہمان عزت بداں۔ بزاں اگاں پسی کشت کنے، پسی بکش، گوکی کشت کنے، گوکی بکش۔ انے بلے گوہی گوک کشی، ہاں؟ انے مرگی نہ کشنتے۔ ہرچی کشیت ما توار بکن، دعوت دی ما ورنگو۔ اے چیز منی دوستاں جائز ہے۔ قربان، اے چیز دعوت واسطہ اگاں ترا چیزے کشگی، اے جائز ہے۔ بلے آ شرکی، مثلاً جنانی واسطہ کشے، زیارتانی سرا کشے، فلان پیر واسطہ من کشاں، فلان چی واسطہ کشاں، اے جائز نہ۔ اے درو شرک آں۔ آ مردم کہ اے ڈولا کننتے، آ بزاں آیاں شرک کتا اللہ تبارک و تعالی۔ و بازیں مردم انچیں ملائیں کرا روتے، ملا نہ، گوشت ملائیں، گوشت ملا، ملائیں بارے ہبریں۔ ٹگاں، ساحراں، تو روے کر رہی، گوشت مرگی بیار من کشانی۔ ہاں؟ کدی کدی گوشت من مرگ ہونا من زیراں تائید لکاں۔ اگاں پسی بیار من کشانی، اے درو منی دوستاں شرکاں۔ اگاں تو اے چیزا ببرے، تو بزاں شرک کتا۔ اے ملا ہمیں تو روے کر رہی، زانے ایشاں چی واسطہ کشی؟ جنانی واسطہ کشیتے۔ بزاں جنانی واسطہ یک عبادتی کنگے۔ بزاں قربانیاں دے گئے جنانی واسطہ۔ تو وہدی کہ اگاں شی ہبر گے، تو شی واسطہ قربانی بو، اگاں شی واسطہ مرگ بو، تو بزاں اللہ تبارک و تعالی کو شریک کتا۔ اللہ تبارک گوما تو شریک کتا، قربانی تو کشتا بغیر اللہ تبارک و تعالی واسطہ۔ اے چیز گڑا منی دوستاں جائز نہ۔ آ مردم قربانی کشگی ہیں، مرگی بکنے اگاں ہشتری، یکیں اللہ تبارک و تعالی واسطہ بکشی۔ جائز نہیں دیگہ چیزاں واسطہ کشگ۔ انچو ملا ہستی جنانی واسطہ کشاں، و انچو ملا شدی کہ مزہ، ہاں؟ گوشتے مرگی بیا چوکاں دنت سبارک کا۔ اے جائز نہیں منی دوستاں، جائز نہیں قربانی دیگ بغیر اللہ تبارک و تعالی واسطہ۔ سیمی چیز، مثال باز مردم قول کنتے، قول کن، گوشتے من قول کتا، خاص کر انچو کہ من مثال دا بیسرگی، انچو مردم چوک نہ بیتا، روتی زیارت سرا چوکی بی۔ گوشتے من قول کتا، اے چوکے سرا نسائیں، دا کہ پلان پیر واسطہ برانے۔ من ملکان چو بیتا، منی دوستاں گنا۔ چوکے بازگی مید انچکاں، بولٹاں بو، ہاں؟ گوشتے انا من قول کتا پلان زیارت واسطہ عمودہ برانے سرائے سایاں۔ اگاں سرائے عمودہ مسایاں، پیر من چوکا کشی موشے جہنم بکشیت دے۔ ہاں؟ اے منی دوست جائز نہیں۔ اگاں ترا قول کنگی ہیں، قول یک عبادتی جائز نہیں بغیر اللہ تبارک و تعالی واسطہ۔ قول کنے مثال، یکے قول کن گوشتے من قول کتا اللہ ناما پسی کشاں، جائز ہیں۔ اگر اللہ ناما قول کنے بکشی، تئی سرا واجب بیتے۔ تو اے چیزا بکشے۔ اگاں تو قول کتا تو گوشے من سئے روچا روچگ باں، تئی سرا واجب ہیں۔ اگاں تو قول کتا من رواں حج کناں، اگاں عمرہ کناں، اے درو تئی سرا واجب بنتے۔ اگاں تو قول کو، تئی سرا واجب بن، بغیر اللہ واسطہ جائز نہیں۔ پیرانی واسطہ قول کنگ، زیارتانی واسطہ قول کنگ، من قول کتا تئی چک سرا عمود سایاں، من قول کتا پسی براں پلان زیارت سرا، پلان پیر واسطہ کشاں، اے درو منی دوستاں جائز نہیں۔ اے درو شرک کن۔ اے چیزاں مردم بکن، دین اسلام چی خارج بی۔ آ دین اسلام چی خارج بی، آئی ہچ اعمال قبول نبی اللہ کرا تبارک و تعالی۔ آ مردم کہ اے ڈولا کن۔ او دگہ شرک مثلا طیرہ، عربی گوشن، نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، الطیرۃ شرک، الطیرۃ شرک۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشگیں، الطیرہ شرک۔ طیرہ چی چیزا گوشگ بی؟ مثال، پیسرگیں کافر بیتگا، اگاں لوٹی سفری بکنتے، وتی لوگا چی درتکا، مرگی دیتگی۔ اگاں مرگا بال کتا راستی نیمگا شتا، گوشتگی اے شریں روچے گڑا ما وتی سفرا کناں۔ اللہ تبارک و تعالی منا توفیق دا۔ اگاں چپی نیمگا مرگ شتا، گوشتگی ہاں، اے شریں روچے نہیں، مرچی واپس بیتا، سفری نکتا۔ ہمشی عربی طیرہ گوشاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، گوشتی شی شرکی اے۔ مرگا شتن، مرگ و لازم بال کن، یا چپی نیمگا رو، اگاں راستی نیمگا رو، اے نی گوشے انا مرچی چپی نیمگا شتا، بزاں منی کار شر نہ، ما سفر مکناں۔ اے سفر شریں نہیں۔ آ مردم کا اے ڈولا کن، آئی بزاں شرک کتا۔ منی بازیں مردم اگاں گراگی گندے، گوشتا، او مرچی مئے لوگ دپا گراگی نشتا، گڑا یک چیزے بیتے، مصیبتے کہ، ہاں؟ اے شرکے، جائز نہیں۔ اشی شرک گوشگ بیتے، جائز نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا۔ او مثال، لوگ سرا گگو نیندے، گگو گوشنتے بلوچی، ہاں، چم مزن زانئے، ہم شپا بال کنتے۔ اے اگاں لوگ سرا نشت، گوشتا، او مرچی بزاں یکے لوگ توکا مریتے مردمے۔ ہاں؟ اے جائز نہیں۔ اے درو منی دوستاں شرکاں، نبی صلی اللہ علیہ وسلم اے چیز منع کتا۔ اگاں بازیں مردم یکے سفر کنگی لوگ توکا، گوشتا اے پشتا مروپ لوگا۔ ہاں؟ صحیح ہے نا؟ گوشتا لوگا مروپ۔ یکے مردم در کائے لوگا، اے پشتا لوگا مروپ۔ اے درو منی دوستاں شا طیرہ گوشگ بی۔ تشاؤم گوشگ بی۔ اے درو جائز نہیں، اے درو شرکاں۔ لوگا رو، ہن لوگا بل چلاں بورتا لوگ۔ لوگا مروپ گوشتے۔ اے درو منی دوستاں، اے شرکاں، اے جائز نہیں۔ مشکل میں مصیبت بازی میں بلوچی چیزاں کنگے۔ اے چیز درو بلوچان کرا تقریباً ہستے۔ او مثال، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ حدیث صفر ماہ بارہ، صفر ماہ بارہ۔ نبی صلی اللہ علیہ وسلم پیسر مردم مشرک بیتگا، آیا گوشتا صفر شریں ماہی نہیں، صفر بیماریانی ماہی، صفر مشکلاتانی ماہی، کیا بلوچی گوشن صفر کفر۔ ہاں؟ گوشتگے کہ نا، گوشتے صفر کفر۔ من انچو اشکتا میں پیرے نہ چیز گوشتا، خاص کر کراچی مردم انچو اشکتا، گوشتا کہ صفر ماہ بیتا، لٹے زورتگی دیوال جتگنتے۔ چیا؟ گوشتے تاکہ بیماری، تاکہ مشکلات، اے چیز درو دب بیانتے۔ اے نبی صلی اللہ علیہ وسلم منع کتا۔ اے نبی صلی اللہ علیہ وسلم فرمائتے کہ اے چیز شرکاں، اے جائز نیاں، اے چیزاں منی دوستاں مردم مکنتے۔ صفر ماہ انچی دگہ ماہ، اے درو ماہ اللہ ہے نا۔ صفر گوشتے سفر، سفری سرا لگی۔ ہاں؟ اے منی دوستاں، اے درو شرکاں۔